تنزب اقوالا كان طول قدوت لالا تاسو شکر دے خیر دے باندو خلق کے شکر دے خ خلق کے تاسو ورشے دے شہر علاقو تا طول لکان چا شین کمیس چولی او چا یوشان کمیس او چا بلشان تنگ ترش کمیسونے چولی تنگ ترش او دا خضو پشان تے جامع چولی او دا خضو پشان سر پریخی دا خضو پشان دا زنانو پشان او دا خضو پشان مٹے وی او دا خضو پشان خبریم کئی او دا خضو پشانی لا سنو تا تارونا چولی او دا خضو پشانی غالا کی تنزنزیر چولی خدای لک پیدا کری ظالما نستا جینا کی جینا خوخوا جینا قولی سوچ خواخ دے رسول اللہ مبارک پدا غالا کا چدا دا جینا کو پشان جامع کی دا جینا کو پشان شکل جوڑی لعنت ویلے دے لعن اللہ المخنسین من الرجال چکم لعن الله المشبهين من الرجال بالنساء چزان خذو سرب یو شان کئی داغی پشان شکل لباس نو دوان دلی خدای لعنتی ہوئی او بعد جینا کیل علکانو پشان جامعی چی علکانو پشان جامعی چی تیٹ جامعی چولی او لاند ایخ پیخ کاری او ساخی ایخ کاری لپٹی نپسر ست ایخ کاری مریخ کاری او پا دی لارا بروانی او اگدی که غلی بی چولی تقار باتی و باسی تول خلق گمراک للا تول خلق و تا گوری تا خوز ناکار دا جنه رسول اللہ مبارک پا دی جنه لعنت ویلی دی نو کشر کل تول پا گناخ تاری علکانو جنکو سر یارانی او دا جنکو علکانو سر یارانی او علکانو تنگ تروش کمی سونا چولی او جنکوم تنگ تنگ تروش کمی سونا پر تو گنا چولی دا گناہ دا قسم پا خدای حرام دی دا ناروا دینا پا سلور بدا بحرا اپختان چے وی علکان بدا علکانو جامعے چے کولاو جامعے چے وی بیلا جامعے تنگی نا او جنکیم کولاو جامعے چے وی تنگی جامعے دینا چے لاندین ایخ پیخ کاری دا خری تک تور ایخ پیخ مرداری خدای بیخو باسی او ساخی ایخ کاری چی پلا ربان دی روانی او اگا دا قنا غزی اگا پو دے پتا کری دا قنا دے پتا کری بھی او وجود دا سخا شکل دینے ولی دی دا زنگل خری تول خلق علکان دی دان تا پسوچ را مات کر او سوک لا پا ٹکتا علکا گوری دا علکانو دولو تا امتاز سرخون دا غٹے غٹے موبیلشتا ٹک ٹاک بنگا گوی گوری ٹک ٹاک بھی جنے تول غیب تاسو علکا تاسو جولد بیت اللہ نرا کشوے ٹک ٹاک پی جانے کا نا ہوا ہے رشتہ ہوا ہے بچر جانے تی پی جانے دا دی گناہ نا دا خلاص تے بچر جان دستر بودا گناہ نا خلاص تے یعنی کہ دیت سر گی روغے وی دسر بس سلور دا غٹے موبیلے وی اسم بسر دا والی سلوری علا کئی مایا دی کہ دسر میں حج لبو دی میں زمان پلار بتاو چت کی دلے والی با تب اگر دی سوکا دوال آتا کی تاسم پیمین ہوئے دا خیر دے ملا خدای بول انتظام کہے دا غریب دے یو خبر آتا ہوکم دا رسول اللہ مبارک مدداح دے کن ننے زور اخوان دو کناتون دا پیغمبر علیہ السلام سیپت کئی نو خدای سچلو کدا دا مارا ماما زوی دے دیدار شاہ اپی خدای میرا بانک نو آغا والا عمری داخل ہوکم مفتو کی خدای بول ننے دا غریب تیشی نو چی بیا کاؤ نو ال تک یو سلیو چا تا یو بڑا گوندے اگر سر مرگری کاؤ اگر نے پیسی کمی واقع چی با دا خدمت کے اما لراغ بیٹک تا خوچ اگر تا موقع تا لگرنگ والے ہو میں دی با بودی اگر چی دتا وقت لوزان تا وقت میں بچر جان پا یرپورٹ کی بدن پٹیے گی اگر غریب چواندے ہاتھ تا تیک رانے چی دا بلا با گردوم سنگا دا خدا اللہ ٹرک والی دا سب جنجال والی ارشتی آگا تی پٹ شو زمان ماما دے آجی محمد صاحب خلق پاک دے والا روح صحت ورکی دیر دیندارا سڑے دے دیر نیکو دیندارا اگر یہ دا سے خدمتوں کو جی بیت اللہ پہ خکل کرے دے نور سوے نو زبا چیر جانب ہو بدی زخ دے روح صحرہ پہ چپا خبر خودان لکتا پتا دے ما تکا لکا مالا خضا ہو کا نمیزان لاخر خراب کم خضا آسان کر دے تب اب خضا سکے اور بتا با خضا سکے میں بتا جنت کے خضا دا خدای نا غوارا ولی چی چاستر کی لندیوی ہو دی پہ سبر ہو کہ اللہ برا دے پہ عوض کے جنت ورکے حضور پاک فرمائے نو علکم دیندارا و جنیم دیندارا دا ضروری دا وادو سول دا دی اور چی بیا کلا وادو چی یو بل سر با دا گزاری جن تیرہ وے دا گوری قانون دے گزاری جن با تیرہ وے